Неслися тривожні вісті в тім краю, де шумів громозвіт. Ти вразила мене ніжним словом. Я пішов в партизанський загін. Я дуже добре пам'ятаю, коли أتذكر جيدا كيف كانت جدتي تغني لي وتحكي لي دائما عن عمي الذي التحق بجيش أوبا في زمن الحرب العالمية الثانية وقتل خلال هذه الحرب، وحتى الآن نحن لا نعرف أين هي رفاته. انتهت الحرب والحبيبة التي قضت الوقت في انتظار اللقاء ضاع رجاؤها، لكنها بقيت على عهد المحبة وظلت تغني لمحبوبها بصوتها الجميل. أظن أن هذه الأغنية كانت تجمع قلبيهما، فهو أيضا كان يغني بشكل حسن، وكانت جدتي تقول دائما رغم أنه قتل لكن أغانيه بقيت نجوما حزينة تلمع في سماء الليل. У саду, де заквітла яруша, де я часто тебе обнімав, називав я тебе дорога я, сизокрила голубко ти моя. قبل الانتقال إلى ألمانيا حيث أرغمت الفتاة على القيام بالأشغال الجبرية، أتت إلى جدتي وقالت لها: لقد رأيت في منامي إيفان، إيفان أتى إلي كنسر طائر، يمكن للحب أن يقتلع حتى الأشجار، ولكن هناك قوة أعطاها الخالق لكل إنسان. Кожній живій людині від Всевишнього. Якщо любиш мене, то надійся, я прилину до тебе орлом, тоді вип'єм за долю України, за наше щастя, за нашу любов.